الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ منی عزیزاں، اللہ رب العزت کرا من دعا لوٹاں کہ اللہ رب العزت مئے و شمئے اعمالاں قبول بکاں و مارا مزید توفیق اللہ رب العزت بداں۔ منی عزیزاں، نماز ءَ رند مردم نماز ءَ سلام ترینی، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتیں، گوشی: استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ یکے ہمے چیز ءَ وتی دماغ ءَ کن، ہمے چیز ءِ بابت ءَ بسوچے کہ ما گناہے و نہ کتا، ما عبادتی تہایاں۔ مردم گناہ ءَ رند استغفار وانی، اللہ رب العزت اے گناہ ءَ بخشی۔ ما نماز ءَ رند پرچہ استغفار واناں؟ یا حج ءَ رند، حج ءِ آخر ءَ اللہ رب العزت مارا حکم داتا کہ ثم افیضوا من حیث افاض الناس واستغفروا اللہ۔ استغفار بوانے۔ پرچہ اے چیزاں عبادت ءَ رند مردم استغفار وانی کہ ہرچ کمی اے عبادت ءِ تہا بیتا، اللہ رب العزت اے کمی ءَ ببخشیتیں۔ اے کمی ءَ اللہ رب العزت ببخشیتیں و مئے عبادت ءِ اجر مارا پورا برسی۔ ہنچو یک مثالے روچگی ایں۔ روچگی ءَ رند، روچگی ءِ آخر ءَ ہم یک استغفارے استیں۔ اے استغفار چی ایں؟ زکاة الفطر ایں۔ یا ہنچو گوشنت کہ صدقة الفطر، یا ہمے فطرانہ ایں کہ مردم دینتے۔ گڑا مرچی انشاءاللہ چاریں کہ ایشی مطلب چی ایں، اے پرچا مقرر کنگ بیتا مئے دین توکا، و پرچا ما زکاة الفطر دیں، و کیا ما زکاة الفطر دیں، و چچو ما زکاة الفطر دیں، و زکاة الفطر چی چیزا چی ما دیں، زر دیں یا ورگ دیں، و زکاة الفطر ما کجا بدیں بایدیں؟ شتر و بہتر چی ما کجا بدیں؟ اے سجیں چیزاں انشاءاللہ ما منی عزیزاں زانیں۔ زکاة الفطر منی عزیزاں ہنچو کہ ما گو کہ اے اللہ رب العزت مقرر کتا کہ ہرچ کمی مئے روچگی توکا بیتیں، باذن اللہ عز وجل اے کمی پورا کنتیں۔ و ہرچ نقصانی، ہرچ غلطی، ہر چیزے روچگی توکا بیتیں، زکاة الفطر اشیا پورا کنتیں۔ و مئے روچگی پاک کن، اللہ رب العزت کرا چست بی و انشاءاللہ اللہ رب العزت قبولی کن۔ زکاة الفطر مطلب چی ایں؟ زکاة مطلب چی ایں؟ زکاة جند مطلب چی؟ ہمشی کہ منی عزیزاں کہ گیشی بزاں۔ زکاة مطلب گیشی۔ والفطر، فطر بزاں ہمے دپ بوجی ایں۔ مردم دپ پچ بی مفطر ایں، افطار دپ بوج ءَ گوشنتے۔ نی زکاة الفطر ہور بیتے، اش مطلب ہمشی کہ علماء کرام فرمائتے، الصدقة التي تجب بالفطر من رمضان طهرة للصائم من اللغو والرفث۔ ہمے صدقہ ایں کہ رمضان ہلاس بی، روچگیں مردم سرا یا مسلمان سرا، لازم نہیں کہ روچگ بی، مسلمان سرا واجب بیتیں۔ ہمے مردم روچگ بیتا، آئیے ای چنتے ہمے مردم روچگ بیتا، ہمشی روچگی ءَ پاک کنتیں بدیں گپا چے و بدیں کارا۔ صدقة التي تجب بالفطر من رمضان، ہمے صدقہ ایں کہ رمضان ءَ چہ تو دپ بوج بے یا دپ پچ بے، طهرة للصائم من اللغو والرفث، روچگیں مردما بدیں گپ و بدیں کارا چہ پاک کنتیں۔ شر، ایشی حکم چی ایں؟ یکے مدنت چی بی؟ اللہ رب العزت فرمائیتا قرآن تہا کہ اے قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى۔ شی فلاح بیتا، کامیات بیتا، ہمشیا کہ وترا پاک کتا، ہمشیا کہ وتی مال پاک کتا۔ وذكر اسم ربه فصلى، وتی اللہ، وتی رب و وتی پروردگار نامی گپتا و نمازی کتا۔ گڑا علماء کرام گوشتا کہ اے ہمے صدقہ ایں تو دیئے، رندا عید نمازا روئے۔ و رسول صلی اللہ، اللہ رب العزت ہم فرمائتا کہ وما آتاكم الرسول فخذوه، ہر چیزے رسول صلی اللہ علیہ وسلم شمارا داتا، یہ بزیرے۔ و زکاة الفطر رسول صلی اللہ علیہ وسلم ہم سنتیں۔ دومی سالہ ہجرت مقرر کنگ بیتا۔ اولی رمضان بیتا، رمضان تہا مقرر کنگ بیتا۔ ابن عمر فرمائنتا کہ فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر من رمضان على كل نفس من المسلمين۔ رسول صلی اللہ علیہ وسلم زکاة الفطر مقرر کتا، واجب کتا، ہر مسلمانانی ہر یک ساہی سرا، یا لوگیا 10 مردماں، دہیں مردمان سرا، پنچ مردماں، پنچیں مردمان سرا۔ ابن المنذر ہم اے چیز مقرر کتا کہ اجماع سجیں مسلمانان توکا ہچ خلاف نیست کہ زکاة الفطر واجبے۔ گڑا کئی سرا زکاة الفطر واجب بی؟ اے شروط چیاں زکاة الفطر ءِ؟ اولی شرط ہمشی کہ مسلمانی بہ بی، على كل نفس من المسلمين، ہنچو کہ ابن عمر روایتا ہتکا۔ دومی شرط ہمشی کہ سیر بہ بی، سیری اے نہ کہ آئی مال و دولت درو چیز بہ بی، نا۔ علماء کرام فرمائتا عید شپا و عید روچا آئی ہمچو خوراک ہستیں کہ آئی چکاں بس بی، او یک صاعی گیش ہستیں، اے بزاں سیریں مردمے۔ بزاں 24 گھنٹہ آں، اے 24 گھنٹہ آں توکا آئی چکانی خوراک اگاں تو در کنے، دگہ یک صاعی گیش بی، اے بزاں سیریں مردمے، سرا زکاة الفطر ہستیں۔ و ما انشاءاللہ گوشیں کہ صاع اوں چیچکیں۔ و دگہ سیمی شرط ہمشی کہ اشی وہد شروع بہ بیتیں۔ زکاة الفطر یک وہدے ہستیں۔ اے اگاں تو نوکا گندے، شوال نوکا گندے، تاں عید نمازا پیسر اے وہد شروع بی، گڑا زکاة الفطر واجب بیتی منی عزیزاں۔ اگاں شوال نوک دی، یکی واسطہ اللہ رب العزت یکی پرزندے دا، یا یکی وفات بی، یا ای دگہ نعمتی بی، اے یا عید نماز پیسر، گڑا اگاں یکی چوکی اللہ رب العزت دا، گڑا اش سرا ہوں واجب بیتیں۔ عید نماز، عید شوال نوکا پیسر، شوال نوکا پیسر اگاں یکی وفات بی، گڑا ای سرا واجب نہ بیتیں۔ اگاں شوال نوک دی، رمضان آخر روچا مغربا رند، ہر یکی موجود بی، صحیح سلامت بی، یا یکی واسطہ یکی چوکی آؤ، گڑا ای چوک سرا ہم واجب بیتیں۔ حکمہ پرچہ شر زکاة الفطر مقرر ایں؟ پرچہ اللہ رب العزت مقرر کتا؟ اشی وجہ چی ایں؟ اگہ ما اشی وجہ عزیز ما بزانیں، گڑا رندا ما زانیں کہ مارا چی دیگی ایں، زر دیگی ایں، اگہ ورگ دیگی ایں۔ اے چیزاں ہم ما وتی دماغا بکنیں۔ اولی حکمت ہمشی کہ طہرة للصائم، انچو کہ ابن عمر حدیث اتکا، یک پاکی روچگیں مردم واسطہ۔ دگہ حدیثی ہم اتکا طعمة للمسکین، یک خوراک غریبن واسطہ، مسکین واسطہ۔ مسکین و فقیر، شریعت توکا آیات و حدیث مسکین ہم اشکنے کہ فقیر ہم اشکنے۔ اے دوئیناں توکا فرق چی ایں؟ فقیر ہمشے کہ ہر چیز ایا آمدید، ایا ہر چیز نیستیں۔ بزاں ای لوگا ہر چیز، ہچ چیز نپتریتیں۔ معاشی چیزی بی، تنخواہی ای واسطہ ہچ نیستیں۔ اے فقیرے۔ و مسکین ہمشی یکی بلکہ کسانیں معاشی گی، بلے ایا گوئی چوکان گوما ایا بس نبی، اے مسکینے۔ اے گڑا اے طعمة للمسکین، یک خوراکی مسکین و غریب واسطہ۔ رسول صلی اللہ علیہ وسلم نوشتہ کہ یک زرے، انا، یک خوراک، یک ورگے۔ او سیمی چیز ہمشی من عزیزاں، یک مدتے تو غریباں کنے کہ آ دزمند مبنت دنیا کٹگا، آ دزمند ببا اللہ رب العزت عبادتا۔ چارمی چیز ہمشی کہ یک اجرے، چمکہ یک صدقہ تو دیگائے، انچو کہ حدیث اتکا ابن عباس، فمن أداها قبل الصلاة فهي صدقة مقبولة، ومن أداها بعد الصلاة فهي صدقة من الصدقات۔ ہر یکے عید نماز پیسر دا، آ گڑا یک زکاتے و صدقہ مقبول، اللہ رب العزت قبول کنتے۔ و ہر یکے عید نماز رند دا، گڑا آ صدقة من الصدقات، ہنچے صدقہ تو ہر وحدہ صدقہ دیے، ہنچے بزن صدقہ تو دا، بزن زکاة الفطر نبیتے۔ او ای یک زکات بدن، جسم زکات تو دیگائے، شکرانہ تی جسم واسطہ کہ اللہ رب العزت ترا توفیق داتا کہ تو ای ماہا او طاقت داتا تو ای ماہا روچگ بی بی۔ او دگہ منی عزیزاں، ای یک شکرانہ اللہ رب العزت واسطہ کہ اللہ رب العزت ترا ہست و سلامت کتا تو ای ماہا روچگ بی بی۔ و زکاة الفطر انچو ما گو عزیزاں فرض ہر سائی سرا مسلمانانی۔ حر او عبد، انچو کہ حدیث آتکا، یا غلامے یا آزاتیں مردمے، او رجل او امرأة، مردینے بہ بی یا جنینے، صغیر او کبیر، کسان بہ بی یا مزن بہ بی، صاعا من تمر او صاعا من شعیر، یک صاعے نایا چے یا صاعے گلیا چے۔ صاع تؤدى قبل خروج الناس الى الصلاة، عید نماز درآیگا پیسر اشیا دیانتے۔ صاع چیچکیں؟ یک متوسطیں مردمے، یعنی بزاں سک دراج مبی و سک پٹک ہم مبی، آ وتی دوئیں دستاں چو ہور کن، اشیا گوشاں مد۔ چار دست پر، چار برا بزاں تو چنک جنے، دانی بہ بی یا گلہ بہ بی یا نائی بہ بی، چار چکر تو چنک جنے، تو اے جگہ ایر کنے، اے صاعے بنتیں۔ چار تئی دوئیں دستانی پر چنکے، یا چنکے دوئیں دستانی پر، یا چنکے، چار چشیں، چار چنک بزاں اے صاع گوشنت ایشیا۔ یعنی علماء کرام فرمائتا تقریباً 2 کیلو و نیم اے فتوی، یعنی بحرین تہا 2 کیلو و نیم بیتیں۔ و لہتے شیخ عبدالعزیز باز فتوی ہم کہ تاں 3 کیلو۔ احتیاطاً مردم اگر 3 کیلو دات کن انگا شترے، و ہرچی بزاں گیش بیتیں آ صدقہ بیتیں۔ و علماء کرام فرماتے کہ 2 کیلو و نیم بیتیں، بحرین ہم اے فتوی ہیں، 2 کیلو و نیم۔ کدی تو زکاة الفطر دیئے؟ یعنی رمضان شروعات تو دات کنے، رمضان نیما تو دات کنے، کدی دات کنے؟ انچو کہ حدیث گوشت کہ وأمر بها أن تؤدى قبل خروج الناس إلى الصلاة، کہ مردم اشیا بدینتے عید نماز درآیگا پیسر۔ وكانوا يعطون قبل الفطر بيوم أو يومين۔ ابن عمر گوشی کہ عید نماز پیسر یا عید روچا پیسر یا روچی یا دو روچ پیسر آ پیسرا داتگے۔ مقرر ہمشی من عزیزاں، ای کدی واجب بیتیں؟ ای واجب بیتیں ہمیں وحدہ تو نوکا گندے، ہنچو کہ ما گو شوالے، تاں عید نمازا۔ ایشی گوشن وقت الوجوب۔ وقت الجواز کدی جائزیں؟ عید روچا 3 روچ پیسر یا 2 روچ پیسر یا 1 روچ پیسر تو دات کنے۔ وقت الافضلیہ، بہترین وقت کجامیں؟ بہترین وقت ہمشی، شترین وقت ہمشی کہ تو عید نمازا فجر، عید روچا فجر نمازا رند تا عید نمازا پیسر۔ یعنی بزاں نی شنبہ روچا عید بہ بی، شنبہ روچا فجرا رند او عید نمازا پیسر، ای بہترین وقت ہیں۔ ہمیں وقت کہ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ زکاة الفطر مردم بدنتیں ای وقتا۔ شر یکیا ندا، گڑا چے کن؟ یکیا ندا، زور نداتے، بے حال بی یا دگہ گپے، آ ہر وہدا دات کنتے و استغفار وانی، اللہ رب العزت انشاءاللہ قبول کنتے۔ لجنہ دائمہ امام ابن تیمیہ و ابن قیم فتوی ہم، فمن أخرها عن وقتها فقد أثم۔ لجنہ دائمہ سعودی توکا لجنہ کبار علماء یعنی شی ہر یکیا ای وقتا رند، بزاں ای وقت گواست و نداتے، ایا گناہ پانگ بی، وعليه أن يتوب من تأخيرها۔ آ توبہ بکن کہ ای لیٹ کتگی، وأن يخرجها للفقراء۔ معاف نبی، یکی ندا معاف نبی، عید نماز رند ہم دات بدنتے او استغفار بوانی۔ شر چی بدنتے؟ انچو کہ حدیث آتکا، ابن سعید او ابو سعید الخدری رضی اللہ عنہ فرمائنی، كنا نخرج زكاة الفطر صاعا من طعام۔ ہما مئے خوراک ہیں، ما ہمائی چہ صاعے داتا۔ ما گو صاع چچکیں؟ صاع چچکیں؟ چار چنکیں۔ دوئیں دستاں ہور کن، چار چنکیں، تقریباً 2 کیلو نیم۔ صاعا من طعام او صاعا من شعير او صاعا من تمر، یا گلہ صاعے، یا نائے صاعے، او صاعا من أقط، او صاعا من زبيب، میمیچ صاعے، یا أقط، أقط شیلانچ گوشنتے۔ ہما شیریں ہشک بی شیلانچیں، شیلانچ گوشنتے۔ ہمیں بزاں ہما ملک خوراک ہیں، ہما ملک خوراک بہ بیتیں۔ بحرین توکا زیادہ میں برنج استعمال بی، گڑا 2 کیلو نیم برنج بہ بیتیں۔ یا گلہ استعمال بی مکرانا، یا آرتاں چیزاں، ای ہما خوراک ہیں، ہما خوراکا بدنتے۔ چار چنگ 2 کیلو و نیم۔ کیا دنتے؟ امام ابن قیم فرمائتا کہ تخصیص المساکین بهذه الصدقہ، رسول صلی اللہ علیہ وسلم صرف مسکین داتا، یعنی بزاں ہما غریبے ہمائی داتگے، ہئی لوگا ہچ چیز نیستیں یا چیزے رسی آئیا بس نبی تو آئیا دات کنے۔ و رسول صلی اللہ علیہ وسلم چمے کہ لہتے علماء گوشی زکات اصناف انچے ہشت صنفاں آئین سرا بہر بیتیں۔ اے نا، اے زکات آئین سرا بہر نہ بیتیں۔ ہنچو کہ شیخ ابن عثیمین فرمائتا، زکاة الفطر مصرفها للفقراء، یعنی غریب دیگ بی۔ ہما زکاة المال دگہ چیزے۔ زکاة المال تو ہشت صنفہ، ہشت وڑے مردم تو آئین دات کنے۔ زکاة الفطر انا غریبن واسطہ بہ بیتیں۔ ہمیں رسول صلی اللہ علیہ وسلم حدیث آتکا۔ شریں ہمے گپیں کہ ہرچ وہدا اش سرا بحث بیتیں۔ ایا زر ما دات کنیں اگہ انا؟ رسول صلی اللہ علیہ وسلم ہنچو ما گو 9 سالا روچگ بیتا۔ 9 سالا روچگ بیتا، 9 رمضان رسول صلی اللہ علیہ وسلم روچگ بیتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم کرا زر ہم بیتا و غریب ہم بیتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم اے چیز حکم داتا کہ ما اشیا در بکنیں ورگ، خوراک در بکنیں۔ اے رسول صلی اللہ علیہ وسلم حکم بیتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم کار چی بیتا؟ نوہیں سالاں ورگ دک کتگے۔ یعنی صدقۃ الفطر، زکاۃ الفطر ورگ داتگے۔ و سجیں صحابیاں، سجیں صحابیاں اے ہم ورگ داتا۔ و حکم ہم داتگے کہ ورگ در بکنے۔ گڑا ما چطور زر در بکنے؟ یکی کہتے گوشی ہو، یعنی غریباں لوگا ورگ بیتیں، دان دیے تو آرت دیے تو نا دیے یا ہر چیزی دیے، ورگ بیتیں۔ بلکن اے غریباں انچو زر نیستیں کہ وتی چکان واسطہ عید پچاں بگی۔ ما شو کہ رسول صلی اللہ علیہ وسلم وحدہ زر ہوں بیتا، غریب ہم بیتا، و رسول صلی اللہ علیہ وسلم چوشیں کارے نہ کن کہ مردما بزاں ہما چیزی ضرورتی ہما چیزا نہ دنتے انا۔ یا چوشیں کارے نہ کن، یا چوشیں کارے نہ گوشی رسول صلی اللہ علیہ وسلم کہ آ چیز جائز بہ بی و بیان نہ کن۔ رسول صلی اللہ علیہ وسلم واسطہ یہ چیز جائز نہیں کہ پلاں جاگہ و پلاں حاجت بیتی یا پلاں چیز بیان کرنے کی ضرورت بی اور رسول صلی اللہ علیہ وسلم بیانی نہ کن۔ اگر یہ چیز بیتیں رسول صلی اللہ علیہ وسلم گڑا الما بیان کتگا۔ رسول کاریں و سجیں صحابہ این کاریں۔ ما انگا بیاں یہ کار خلافا برویں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی کہ من عمل عملا لیس علیہ امرنا فهو رد۔ ہر یکے چشیں کارے کنت کہ مئے حکم، رسول صلی اللہ علیہ وسلم حکم ای سرا نئے، شریں، اے گڑا آ مردود مقبول نہ بیتیں۔ بعض علماء کراما اوشنتے کہ ہر یکے زر دنتے، شریں، اے قبول نہ بیتیں۔ و ما دگہ چیزے ہم بچاریں عزیزاں۔ اے یک شعیرے، زکاة الفطر چوشیں شعیرہ۔ شعیر بزاں انچیں چیزی، دینی چیزی مردم ظاہر بکنتے، یعنی بہتر ہمشے تو دانا کارے، برنجاں، آرت، ہر چیزی تو کارے لوگا وتی چکاں، وتی نماسگاں جمع کنے، شریں کیساں جدا جدا شما لوگ تہا کیساں بکنتے جدا جدا و لوگ پہ لوگ پہ غریباں لوگا برو بدیتے۔ شما زانے کہ پلاں مردم کمزورے، پلاں مردم چی، اے چیز شعیرہ ظاہر بیتے۔ ہمیں رسول صلی اللہ علیہ وسلم طریقہ ہیں کہ ای دین چیزی ظاہر بہ بیتیں۔ چون ہے کہ ما زراں راہ دیاں یک جاگہی یا ہمیں جمعیات، جمعیت سرا راہ دیاں، خلاص آ دیانتے۔ ای چیز من نوشی کہ ای جائز نہیں، حرام ہے، انا، ای جائزیں چیزے۔ بلے مؤمن، مسلمان ہر وحدہ بہترین چیزا اختیار کنتے، خاص دین تہا بہ بی گڑا انگا بہترین چیزا۔ ہمیں طریقہ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتا، ہمیں طریقہ رسول صلی اللہ علیہ وسلم کتا۔ و زکاة الفطر یا مردمی اگاں تو خوراک بارہ، ورگ بارہ حساب بکنے، یعنی 2 کیلو نیم دان، 1 دینار 5 روپیہ رسے۔ تے دینار 5 روپیہ تو اشیا صدقہ اگاں بدیے غریبی سرا، زکاة الفطر جدا کاش و دینار 5 روپیہ تو صدقہ بدے، صدقہ اللہ نام، اللہ راہ بدے، شتر نہیں۔ غریب صدقہ ہم رسی۔ او ای سنتے، ای سنت تو ہمیں طریقہ ادا کنے، ہمیں طریقہ رسول صلی اللہ علیہ وسلم ادا کتا۔ گڑا مردم عزیزاں زر مدنتے۔ امام شافعی مذہب، امام مالک مذہب، امام احمد مذہب، امام ابو حنیفہ یہ چیز گچین کتا، حنفیان مذہب ہمشے کہ تو بزن زر دات کنے۔ بلے رسول صلی اللہ علیہ وسلم طریقہ خلاف ہے۔ مارا رسول صلی اللہ علیہ وسلم گپ دوسترا چا سجے مردمان چی دنیا ہے۔ صحابہ گپا چہ مارا ہم دوست ترا رسول صلی اللہ علیہ وسلم گپ۔ ابن عباس اے مسئلہ گوما گپا بیتا صحابین گوما۔ صحابہ گوشتا کہ ابو بکر و عمر رائے اشیں۔ بزاں ابو بکر عمر گپ اشیں۔ ادا ابن عباس زہر گپتا۔ شی اقول لكم قال رسول الله تقولون قال ابو بكر وعمر توشك ان تنزل حجارة من السماء۔ شمارا گوشاں رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، و شما گوشا کہ ابو بکر عمر گوشتا، و ابو بکر عمر کیا؟ ابو بکر عمر سجیں سرزمین مردماں چہ بہتریں مردماں، انبیاء و رسولاں چہ رند۔ رسول صلی اللہ علیہ وسلم چہ رند بہتریں مردم سرزمین سرا ابو بکر عمر۔ انگا ابن عباس چہ گوشتا، شمارا گوشا رسول اللہ گوشگائیں، شما گوشا قال ابو بکر و عمر، شما گوشا کہ ابو بکر و عمر گوشتا، شما منا ہمیں ترسیں آسمان چی سنگ نازل بیتیں شم سرا۔ گڑا مردم قال اللہ قال الرسول عزتے بداں عزیزاں۔ قال اللہ قال الرسول چہ خلاف مروتیں۔ بعض علماء فرمائتا گوشت کہ آ قبول نبی، اگر زر بدنتے قبول ہم نبیتیں۔ گڑا ہما طریقہ رسول صلی اللہ علیہ وسلم طریقہ ما ہما طریقہ بکنیں۔ و دگہ گپے و آخری مسئلہ انشاءاللہ میں دیوانا خلاص کنیں۔ زکاة الفطر مردم کجا بدنتے؟ رسول صلی اللہ علیہ وسلم معاذ بن جبل راہ داتا، دیم پہ یمن اسلام دعوت واسطہ، مردمانی دین سکارینگ واسطہ۔ اشکی کہ اعلمهم الى ان شروعات انك تقدم على قوم من اهل الكتاب۔ تو ہمے مردمانی کرا روئے، اہل کتاب آں، بزاں مسلمان نہ آں۔ شروعات گوشت کہ توحید بسکارینے کہ بید اللہ دگہ کسی عبادت مکناں و رسول صلی اللہ علیہ وسلم، الى ان يشهدوا ان محمد رسول الله، الى ان يوحدوا الله واشهدوا ان محمد رسول الله، فانهم اجابوك لذلك، اگہ تی گپے کہ بزاں اللہ رب العزت عبادت کو، رسول صلی اللہ علیہ وسلم طریقہ سرا شتاں، فاعلمهم ان الله افترض عليهم في اليوم والليل خمس صلوات في اليوم والليلة۔ اللہ رب العزت آیان سرا فرض کتا پنچ نماز روچ و شپا۔ فإنهم أجابوك لذلك، اگہ تئی گپے گئے نمازا، فاعلمهم أن الله افترض عليهم صدقة تؤخذ من أغنيائهم وترد إلى فقرائهم۔ گڑا اللہ رب العزت آیان سرا اگہ نماز گپے گئے، گڑا اے چیز بسکارنے کہ اللہ رب العزت آیان سرا یک صدقہ، بزاں یک زکاة واجب کتا، آیانی ہماہانی ہاں، بزاں یمن مردمانی، تؤخذ من اغنیائهم، آیانی سیریں مردماں چہ زیرگ بی و آیانی گریباں دیگ بی، ترد الی فقرائهم۔ یکی بہر نائیں، بزاں آئی چہ تو زیرگ بی، بہر نہ مردم گریباں دیگ بی۔ ہمے بہتریں منی عزیزاں، ہما جاگہ ءَ تو ہما جاگہ ءَ دیئے۔ او امام عبدالعزیز باز ہم فرمائتا کہ انشاءاللہ جائزیں، تو اگر دگہ ملکیا برے دیئے، انگا جائزیں بزاں، بلے بہتر چی ہیں؟ بہتر ہمشیں کہ تو ہما جاگہ ءَ، ہما جاگہ گریباں بدئے۔ و اے مرچگیں زکاة الفطر دیوانا۔ گڑا من دعا لوٹاں اللہ رب العزت مارا، شمارا و سجیں مسلماناں توفیق بداں کہ ما رمضان ہمینچو بچتا ما اشانی حقا بزانیں و آخری دہیں شپانی حقا بزانیں و لیلة القدر حقا ما بزانیں۔ هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين وجزاكم الله خيرا۔